السلام علیکم دوستو، میں محمد بلال تے تساں سݨدے پئے وے ساݙا یوٹیوب چینل بلوچ پروڈکشن۔ تے دوستو، میں انشاءاللہ ٻہوں سخت بیمار ہاں، میݙے واسطے دعا کرائے، میں جلدی جلدی ٹھیک تھی ونڄاں۔ منہ میݙا ݙٹھا وے، بھنے ہوئے پتروٹے وانگوں ہویا کھڑا ہے۔ تے میں انشاءاللہ بلیم پونج پونج میں برباد تھیا کھڑاں۔ زکام میکوں اڳوں پچھوں برباد کیتی کھڑا ہے، شالا تھیوے برباد۔ تے میں انشاءاللہ دوستو جلد سے جلد جتنا وی جلدی ٹھیک تھیساں نا، میں تہاݙے واسطے ایسے ایسے چیزاں لے کے آساں، ایسے ایسے چیزاں اپلوڈ کریساں۔ سݨسو کیا روسو، حیاتیاں ہوون۔ انشاءاللہ تساں تعاون کرائے، میݙے چینل کوں سبسکرائب کیتے ہو، گھنٹی دے بٹن کوں چنڳا مکھ مارائے جو کیونکہ ولا دوبارہ پچھے کلک تھی ونڄے۔ تے میں انشاءاللہ تہاکوں دھڑو دھڑ ویڈیو ݙیساں۔ بڑیا زبردست۔ اڄ میݙے مچھیں بھر ڳن زکام کولوں، ݙٹھا وے میݙی شکل، بھنے ہوئے انڈے وانگوں میݙا منہ تھی ڳئے۔ تے انشاءاللہ میں اڄ نشتر ہسپتال وچ آیا ہویا ملتان، اے ݙٹھا وے، اے ٻہوں لمبا ہال ہے، مریضاں کوں جتھاں راتی ٻنھدن۔ جی ہاں، اللہ دے حکم نال میں دوستاں دی خاطر بڑے اچھے اچھے ویڈیو لے کے آساں۔ چینل کوں سبسکرائب کیتی ہو تے گھنٹی دے بٹن کوں نا مکھ ماری آئے کرو، ہتھ تاں نہیں ݙکھدے تہاݙے، برسیناں کونی وے ایݙے کپیندے کھڑے۔ ساکوں پتہ ہے جیویں اساں کھڑے کماندے ہیں۔ ہائے، میݙا کوئی سر گھٹے ہا نا، تے یا میݙے سر اچ کوئی سلھ مارے ہا، طبیعت میݙی فٹ تھی ونڄے ہا۔ اللہ دے حکم نال جوان تاں میں سوہݨا ہاں، بس اجڑ جو ڳیاں، کوئی ڳالھ نہیں۔ تے انشاءاللہ میں اڄ ملتان نشتر ہسپتال اچ آیا ہویا، تہاکوں ݙکھیندے پئے ہیں لمبے لمبے ہال۔ اے ݙیکھو، اتھاں مریض ٻنھدے ہیں راتی۔ تے تہاکوں ڈاکٹر ہی ݙکھیندے ہیں، چا ماڑا جیہاں ہی میں، جیڑھا ٻہوں وݙا ایں ہسپتال دا ڈاکٹر صاحب، تھوڑا جیہا منہ ݙکھائے اتے۔ اے لکیا کھڑے شرم کریندا ہے۔ اے ݙیکھو جیڑھا مریضاں کوں کپیندا ٹکیندا ہے۔ ایندا ناں ہے وے ذلیل استاد۔ تے ماشاءاللہ ڈاکٹر وی ٻہوں اچھا ہے، بس شرم توں منہ نہیں ݙکھیندا پیا، پتہ نہیں کیا مسئلہ ہے۔ کوئی ڳالھ نہیں، نہ ݙکھاوے۔ ہݨ تہاکوں ڈاکٹر دی کانڈ ݙکھینی ہے، چاہے اے ویندا پئے وے۔ تے دوستو، انشاءاللہ میݙے چینل کوں سبسکرائب کیتی ہو، گھنٹی دے بٹن کوں چنڳی مکھ مرائے۔ تے میں محمد حسین بندیالوی دا او والیم اپلوڈ کرنا ہے، او کرنا ہے کہ جیڑھا تہاݙے ݙاݙے پرداݙے دھڑداݙے مرداݙے گھر گاݙے نہ سݨا ہووے۔ دوستو، میں بھرپور کوشش اچ ہاں کہ میݙے غریب عوام شوقین جیڑھے سݨݨ والے ہن، جنہاں کوں شے نہیں لبھدی، انشاءاللہ میں انہاں دا شکر گزار ہاں۔ تے تساں ساݙے نال ساتھ ݙیسو تے اساں انشاءاللہ کھڑکار والے والیم سٹکیسوں۔ کوئی ڳالھ نہیں، اساں ڳاݨے سانبھ کے رکھ کے لکا کے کی کرنے، قبر اچ گھن ونڄݨے؟ یارا، جس بندے کول جیڑھی شے وی چنڳی ہے، سٹی آؤ یوٹیوب تے۔ یار، عوام دا فائدہ کرو یار، کیݙی مہنگائی ہے۔ ہک ڳاݨے دا 500-500 روپیہ جی اسی منگدے ہاں کیسٹ دا۔ جیندے نال میں دھوکا کیتا، میں اوندا ناں ہی ݙس ݙینا، عامر ملاح۔ سب توں پہلے اساں کیسٹ ݙتی ہے، اتھاں سودے کیتی رہے، وپاری بݨیا رہے، چیزاں ساݙیاں وپار اے کریندا رہ ڳئے۔ 3000 روپیہ اس کول چھکا، اعلانیہ آہدا کھڑا، ݙر کے کونا آہدا کھڑا۔ شرعام کھا ڳیاں۔ پچھوں بنگلہ میں کونی اساریا، میں اینی سوار توں ہی تنگ رہ وینا۔ پر سٹ مار ڳیاں، ڄݨے انج کرے نے۔ اوئے عامر ملاح، تیݙا کم ہے مچھی نپݨنا، کمیاں نپݨا، کچھو نپݨا، توں او نپ، توں کیا اس بندیال کوں سݨدا ہے؟ شے ݙیو، اڳوں سودے سٹی۔ ساکوں ہک ہک منٹ دی رپورٹ ہوندی ہے بھئی کیڑھا بندہ ساݙی چیز کوں پیا سودے سٹیاں اچ لیندا ہے۔ جیندی عزت کرو، او اڳوں اتھوں سر اچوں ہتھ پیندا ہے بھئی شاید اڳوں بھیݨ چود کوئی للی لٻاڑی ہے۔ 3000 دا ٹیکہ لائے می نا، ساری زندگی یاد رکھسی۔ اکا میݙے کول ڈیٹا کوئی وی مُل نہ گھنے۔ میں یوٹیوب تے لیندا آنا، میݙا اعلان ہے، اگر کہیں وی میݙے نال مقابلہ کرنا ہے محمد حسین بندیالوی دے ڈیٹے اچ، شعر اڄ وی تیار ہے تے کل وی تیار ہے۔ میں اعلانیہ پیا آہداں، محمد حسین دا میں ایسا ایسا والیم اپلوڈ کرنے نا کہ تہاݙے ایں ذہن اچ ہی ڳلاں نہ آون، اوکوں آپ کوئی پتہ کونا ہووے بھئی میں اے پروگرام کتھاں کیتا ہے۔ دوستو، اساں شوقین ہیں، پلے دار نہیں۔ اساں شوق کیتے، محبت کیتی ہے، اساں اوندے فین بݨے ہیں، اساں اوندی چیز ہک ہک کوں سنبھال کے رکھا ہے۔ او ساݙا گرماݨی بھرا ہے، اعوان سٹوڈیو والا ہے۔ پہلے پہلے انہاں ساݙے چینلاں کوں سٹرائیک ݙتے ہن، ساݙی انہاں دی لڑائی تھئی ہئی، وت صلح ہو ڳئی ہے۔ ساݙے او بھرا ہن، اساں انہاں دے خدمت گزار ہیں۔ اگر او وی انشاءاللہ اپلوڈنگ کرن، انہاں کول وی مال ہے، باقی تابعدار ہیں، جئیں وی مقابلہ کرݨا ہووے، میں اڄ ہی تیار ہاں، کل ہی تیار ہاں دوستو۔ میݙے طرفوں انشاءاللہ تہانوں ٹینشن نہ آسی۔ مہربانی جی، سلام۔